الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. هرتا ما أنت عيب وين بعد علي دولة الصومالية هرتوا ما علينا يا وزارة الدولة استي هو ذا قرن كصومالية طلابا ذا أي كقابضي ديارة دان أي تي صدح استد بقول هو أي تي أي تي سان تو ديارة داسي أو سيدي رئيس الوزراء كوهيغينكا أهنا وزيركا ريمها دبدا دولد فدرال كيتوبيا أينو كتران سراكيل وكمدي هاي نكيان شرعي دي شيغي اي ملفكا إحسي خاتمين ديبقا عانتو اللو قريا عدوغا وكيلكا وواها إلا مقعاري أيا لسعودي ماانتا أيا كو بيقناينا سوقارن مقالادة هرقيسة حالكا سينا أي كلاكو المان هقاميها كبها دارك كحفا يسرم واركاتي طبعا لباهين oo nimanka sirdoonka SMT way qariyeen waxayna wufood u maytoob ka imaanaysa laakiin raisul wasaare ku xiyeenki ahaa way qariyeen oo waxa weeye dal ku rogay waxay ka baqayeen dayn dawladda Soomaaliya ay ka warasho laakiin ilaahay fadligi dawladda Soomaaliya way ka warahaysaa wufooda tagi doonteen raisul wasaare ku xiyeenki ninki Abiy Ahmed ku xigeen oo yahay ahna wasiirka arrimaha dibadda وفرما ما تنو قرون كدياره لغو سودو وي حالكا كخوت بدايو لفتين نيغا وحو نو عاطا وكتيريو كدبنو ملاحتو ويلا موسبحي لوغا يقوري مورغن حالكاسنا وموقت حالالا بلا كيراد دولو دو سوماليهد فرايت كاس عن هرايد كوشيغي E-T-A-3-7-2 وآه فرايت عن دولو دو سوماليهد وحووي عن اقراشا لوغا حيس ما دابا دولك سوماليهد وحال دولو اللي هاي هوي دولو دو سوماليهد مامشو adduunka iyo caalamku way yaqaan hadal ku rayay jamhuuriyadda federaaliga Soomaaliya leeyna ma yaqaan jabhada argagixisada isaram iyo dawladda federaalka Soomaaliya adduunka iyo caalamku waxay loo yaqaanaan jamhuuriyadda federaaliga Soomaaliya hawada ayaa lagu xiray diyaaradii markii 7 markii soo dooshay sorry 7 4 iyo 5 markii soo dooshay wal ogtiin aad sababa iyo hargeysa wax qadir bay soo jiraan hada kor baan mar marayo adso diyaarad baa soo qaaday saacadii barbaarkii uu kaantay marka diyaaradaas wax ka yar 30 daqiiqo markay socotay way jijiga hawada marayso ayaa hawada si toos ah lagu celiyay waxaana hawshaasi ku guuleystay oo ka celiyay wasaaradda dawladda hawada qaranka Soomaaliyeed waxaana ku qasbanaantay diyaaradda Ethiopia Airlines inay dib u laabato ceebtu mashruuc aad dadka ka warbixinaya hargeysa garoonkii igaal international airport waxa la soo turay عيال يا عرور يا ماتو بالصوتو على كيتوبيا ما هلا قصور السفيري كبرها قرانها صوما كبرها فيرسا هكذا سع على كيتوبيا ما هلا قصورته وأكثر كيس كده عالم ما هلا قصورته على كي قارب هلا قصورتي دمركي قارب ما هلا قصو على كي شو هذا رجع سلام سام يا على كي هو دولة فدرالية كيتوبيا هكذا قصورته ده كي بعد كي بدري بعد كي بدري إن لله وإنا إليه راجعون todowdi bisoo istaageen ilaa ay koodi bay tagnaayeen baadki adeela kuuro ya adeela kuuro badlay qaar baa rinjiye soo marsaday gabigooda wax way u tirtirma diyaaradii waa la celiyay Ethiopia dib ugu laabatay adsabay dib ugu laabatay marka waxa raadiyay xog baa raadiyay waxa la yiri basmaha lagu soo qaaday diyaarad kale soo raacay jijiga oo ku yimaaday kadib basba lagu soo daabulay laakiin warkaas war la hubo ma boqolka boqol laakiin waa war dabcan la sheegay oo dadka badan ay noo sheegeen laakiin waa wali xaqiiqinay ma waaye waxaan idin soo ka dhaafay dawladda Soomaaliyeed markay flight ka xireysay dhamaan flightadii garow u socday iyo kii xamar u socday iyo kii Soomaali dhexdeeda socday Ethiopia Airlines dhamaan way joogtay oo wad bal u joogtay adduunka waxa weeye adduunku waa global weeye adduunku waxa weeye haddii uu ka mid ku jiro sala qora فرايت كاسو دن دياردو ايتوبيرن ستوب وزاره دولسته هودا قرنك الصوماليه ما وزاره دولسته هودا وزاره داي كو شيغان دولسته هودا ويي تبا دارك حسد سر الى هو مامولا ورصد الى لو سر ريركن بين ميل اوو شكان كرا يا غورو بين سوكن كرتا ور اسا قورتو سو شيغا ور بينت اسك داي ور اله كيابا ورتا وجه ور دوين ماشي كوما هيسان ور دورو ماشي كوما هيسان تراد ما تيدين ارغا حسا او خوارج تيدين ها ماذا هو ذا اللي والبا مولان ماذا قرن كالشيكي صدق نواصره ماذا نين اتوبية ما ملكه ورشقنا بساق ما انت ملكه ولقذين كنت واكفتنا كلها ورعب ما المهن اتوبية قررت اتوبية ادبان
أنا أقول لك أنا أقول لك أنا أقول لك أنا أقول لك والله الحق يقوم ورانا وروح أنا را أنا محي هاي بعبات مدري وحن محي هاي بيوري وحن مين أول لهم بيوري وقيران قلها قرنا يدي بقول رضا يقع حكومة وروح أنا يعني هدي على كورة يا يا مين هو يا مامل والله كورة وايد اللي يدش شيء هو الشيء إذا حتى بري ما مامل ما كوري وتش تكس كايرة مش كايرة كاستم كايرة وتش على أم بري مامولان يديك بقول كيديا ملك واي مامولان مرتبته ماشي حسنا دوان إن شاء الله وتعينه وحرم دون تا مركب ويا ويتوبيا كبا يا بن وحنا قبل قبل هو اللي قص علني معين اللي مع وحنا رعنا محين وحنا رع رعنا محين يتوبيا كبا يا بن وحنا رعنا محين بقولي أنا وي قلب كوا قلب دولة سمعنا وقول ما نغيا عيب ترجع سكنا على حوي دمر كي بعد كل شو تاعي إحنا صومر صدي وحوي وقرأك تكبنا هذا قرحة كل ما كل يستشي ودمات وي وحكود دروري فنشي أي صومر سنين على مدى يتوبي جبادة يكوش جبادة ركاسة السرم كودي يباركي بي مشكلة آغين مركي عيود شو قوي دي حتى دادك والله شاقة وحا اللي إيره هذا هديها اللي كورة ورد ديار دوير باغط دورة صوماليين قواري يرو للكسا والان ديرا عبس عبسي للكسا عبس عبسي وصار الدروس تهودة وراغ بي قرطبا هوي الدو كده مرال فرايدة ورغن صعلا إنا لله وإنا إليه راجعون قرنك قعوة كيدي قرنك قعوة كيدي تاسواتا قبلي مركي تبدا واسكا قاتشوالي واتاكين هادا موسى سيكون هادا وكو صعودو تي آخر كالمالي دو حكيني دو روغا دو تاني إنو حتى دو مركا كريو ويلا يتوب بيه دو مرتاري دو باهن إنو تاسا مايو باوا دي اكرتبو ويو سيد هادا وموسى كو صعودو واتب تاسوي وما حشون مايو لفت النجا كحشون مايو أنا يا نجا حشون مايو صوب عليك حشون مايو لكن ما أنت قاعد كيده سيشر كده يقف قصة ما هو شو يصير في قريب أردت كلام إمك الشرب على اللي يقول دورة صومالية وحالجوها ولين هاي إن ديارة دا يتوه بأيرلين هو ولا قصاره ولا جم ممنوع دمان دولك ديجانا دا صومالية دا أما رجس ده أما هو بطلان ده أما هير فترال ده مقدش ده إلا جم ممنوع oo diyaaradaasi ay noqoto diyaarad la kansaro si nimankaasi Itoobiyaan ka aanu kala gorono Soomaalay dhigina fura maanta dalkeenu badbaad u baahan yahay waa ka tagtay xiliga qabyaalada maamul goboleedada jifi jifi waxa la difaacayna waxa weeye waa dalkeenii iyo deegaankeenii iyo qarankeenii weeye Itoobiya waa isna qaana dal ma xoogi karto bad ma qaadi karto ogna wax kale ma muuse uma keenin jabki shayna ba taki bisha gooc aad kaga dhacay ee wiilashi qalasiir aha wiilashi qalasiir aha landeerayaasha aha ay hadii la kuulay ay ay dharbaxda kulul ay ku dhufteen taasa sababtay in Itoobiya laftinaga uu goro xitaa haday dhahan gabdhaan u baahanahay gabdhaan u baahanahay gabdhay saaq waxa wakareenaya muuse xitaa gabdhaha waxa wakareenaya muuse xitaa gabdhaha waxa wakareenaya reality bawo kaase abi ahmed hadda waa jeela guurayay waxaan u baahanahay gabdhaan u baahanahay hargeysa feel baa loo galay sanle jaamacad loo waxbarasho loo diray waana been wey muusa kaas ka marasa maanta qacba ka yeedhay guul baa leeyahay dowlad Soomaaliyeed waxaan leeyahay madaxda Soomaaliyeed waxaan leeyahay ku dhiirada go'aan masiiriya go'aan masiiriya dalka idinka u dhaartay masuuliyadda idinka haya aakhira walid weydiinaya waa la idinka xisaabtamaya Itoobiya ay la laga mamnuuco أنا ده ديار ده ده أردوه وتشيبه. إتوب بأيرلند وما تشوفش هذا كده. فلايت كده ما بحاول. ما مرد ما لي وارك معي. سومالين وحلي يان الراعن يان الراعن يان القوسن. وحلي يقول هاد دير سنة بشي وحكيف عيد سومالين. أفر مليون ديرات بكيف عيد جبتي. ما له سبع مليون ديرات بخسارتي بالي. سومالين ده بكم من عري. سومالين ده من عري. ديار راعك راع. ديار راعك السيفتي كده. يعني عدو يدكوه عين راع. تاسنا واتاكوي أريد قصر كله حوي أريد قصر كله يعني ذي ولا حوي أول روي ما دونا نين ما قلنا نسر أرب هاي عيسك اللي نرجع وزير داري ما هاد بدأ إما كويال كا إيش بدأ رجع سلا إسرام أقابل سن أميرها إتو ودبر أفريقيا إتو تقو
اسقاول شرينا صحرا يا قرنا يا صغرا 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 نكي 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 يا ديالو كورو يا عرب. صبا قرنا سان ما تقع راسناك يا داي تركيا اج حيوان الله يا بن حوي قرح يا شقنا يا بيني يا بلايا شقنا يا انا لله وانا اليه راجعون وسار داري ما تبدا جماعه داري قاعد اسلام اي عسمات كان شيء دقي تركيا وريما لك عشرين وريما لك عشرين ومي لها كبقين ومي لا انا لله وانا اليه راجعون انا لله نمان كمان تقعبه كيدي تركيا انا هذا يا بيري وسار داري ما تبدا تركيا قاب شيء لا مسج براودر ايميل وسار داري ما تبدا هاو دري جمهوريه الفدراليه الصوماليه ما قابل كرتان مدرك انا مسؤول كرا لي ايميل بقى دا لو سي تلقى سكومير غادا تمبريري مسؤول كرت بالي باسبور كنديان بو تاوا صح وي لكن قبي سبا ما يسو صدخ ما لايا باسبور كيس لايا وي سو دن تيغ كيس وي سو ولا كان سا سكيت عاوا اد سبو اد لي سو كرون كديارادا مركو كدولي بو ددك دليارا ورياش حكو وحا ترادان تركو دوف وابين وي اد سبو عاوا تشفا عاد سوعة وتفا وكور هينا إن لله وإنا إليه راجعون نما كيتف هذا رجع سدا سرنا بيني وراه يبين كده هاي سوق رين ما أنت ديار ده بكل اللي يبدين إنت قرون كسر صورة مدين قرون كديار ده هرجس ديار ده بسودك تي ديار ده بسودك تي وديار ده شعب ليه هاي وده شعب صار راين مر كتار دي بلو اللي وعاد سوا كل عبطي أي دورة ده الصومالية يوسارة دورستي هو ده الصومالية أي مركز فصحى ديارة دي قبل هذا السعودي إدتك الركاب كا شعب كا يسارنا لكن تي خاص كا هيدي رزوزار كو ينجي يسارا كيشي عيدا كوضطي أبسولولي حوي مصابحين هل كيبير كو حطي وانا قول أي مانس دولة صومالية دي قادة ما كنا لوني ورياشي لعق بالاسيرة باني ورا هو بحوي باهينة يعني باهية ديارة با كسو دكتي وفتدي ويت من نتوصد ديارة جو دكتي وفتدي صار نتوصد وحال ليه دل كان دولة بولية isa qow murqaan waxa la yiri problem kisa away waxa la heerka daalad la yiraahdo cinaamada iyo koofiyada auto la saleeyay heerka isaaq la yiraahdana marfashka lagu taliyaa marfashka marfashka lagu taliyaa heerka heer konfureedka uu yahay la yiraahdana lacagta auto la saleeyay imika isaaq waxa marfashka ay ku wada qeylaan iyo waxa marfashka iska yiraahdaan barun moodayaan waxa ay u haystaan in qalin yihiin waxa ay u haystaan in dawlad yihiin war pranki war pranki bat war dowlad ma tiirin ma hawadi wax kale uma socdaan wax kale Itoobiyaan iyo abagadaaw ma galin heerkaasi waa dhirbaacay ku lahay SS qatbo ay ku dhufatay wax kale Itoobiyaan kale uma soo kaxaysanayo wax kale looma digdigmin leh ognahay taasna waa taa way ku soconaysa waa ognahay dhadhaaq wala soconaa Itoobiyaan soo kaxaysanayna la soconaa meelaha rataan ee keentaan la soconaa dhagariina ognahay anagana waa ka digtoonaana waan u diyaar garownay diyaar banunahay meel kasta cid kasta wixii aad soo kaxsan kartaana soo kaxaysta abagadha oromo futud biid wax walba soo kaxaysta.